بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ واجہ برات گوشی ما عیدی زرتا، بلے عیدی بیمار ایں اور باریں شی عیدی روا بی یا نہ بی؟ منی برات و عزیز واجہ، عیدی بایدیں چہ ہر عیبا، خاصتاً مزنیں عیب کہ نبی صلی اللہ علیہ وسلم بیان کتا، آہاں چہ بایدیں خالی بہ بی، یعنی عیب آئی تہا مہ باں۔ اگر اے عیب آئی تہا باں، گڑا ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ روا نہ بیت قربانی تہا۔ آہانی توکا یک عیب مزنیں، آ ہمشیں ہما بیماری کہ آ بیماری سر ظاہریں، یعنی ہر کس زانت و بیماری سر ظاہریں، ظاہریں بیماری، کمکیں بیماری چو ہر جانورا برے برے بنتیں، بلے مزنیں بیماری، ہما بیماری کہ آ بیماری وجہ آپ نوا، ورگ نوا اور ظاہریں درستانی دیما، تو اے وڑیں بیماریں پس آئی قربانی روا نہ بیت۔ بلے یک صورتے ہستیں کہ وقتے کہ تو قربانی زرتا، عیب نہ بیتا، اور تو قربانی زرتا و زیرگا چہ بعد تو نیت کتا کہ اے پکا منی قربانی ایں، تو وتی نیت ابتدا کتا قربانی واسطہ، تو چاہیے چہ بعد اگر عیب آئی سرا کپیت، گڑا اے عیب ء صحیح تریں قول علماءانی ہمشیں کہ آ روا بیت۔ یعنی ہما عیب کہ آ تئی قربانی زیرگ اور نیت ء چہ رند شروع بیتگ، آ عیب کہ ہستیں آئی واسطہ مشکل نہیں، آ قربانی روا بیت۔ اگر تئی جانور تو زرتا سلامت بیتا، چاہیے چہ بعد شپا بیماری ء گپتا، یا شپا مانگیشے تو آئی پاد پروشت، دست پروشت، تئی نیت ء چہ بعد، گڑا انشاءاللہ اشی توکا حرج نیست، آئی قربانی روا بی۔ اگر نہ پیسرا چہ بیمار یا کہ پیسرا چہ پرشتہ تئی زیرگا چہ پیسر، گڑا اے وڑیں قربانی کہ ہستیں آ روا نہ بیت۔ والله أعلم وصلى الله على نبينا محمد۔